ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ، ۋاي، كەچۈرۈڭلار، 8-ئاينىڭ 1-كۈنى. ماۋزۇ مۇنداق. تالىباننىڭ ئىككىنچى قول رەھبىرى جۇڭگونى زىيارەت قىلدى. جۇڭگو چېكىنىش ئۇقتۇرۇشى ئېلان قىلدى. ھەل قىلغۇچ ئۇرۇشنىڭ يېتىپ كەلگەنلىكىدىن بېشارەت بەردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 1-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىرىش سۆز. 7-ئاينىڭ 29-كۈنى كەچتە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئافغانىستان ۋەزىيىتى توغرىسىدا مۇشۇ يىل ئىچىدە ئۈچىنچى قېتىملىق ئۇقتۇرۇشنى ئېلان قىلدى. بۇ نەسىھەت قىلىش تەلەپپۇزى بويىچە 5-ئاينىڭ 27-كۈنى ئېلان قىلغان ئۇقتۇرۇشىدا زۆرۈر بولمىغان ئەھۋال ئاستىدا، جۇڭگولۇق ئۇقتۇرۇشىدا زۆرۈر بولمىغان ئەھۋال، كەچۈرۈڭلار، جۇڭگولۇق ئافغانىستاندا تۇرۇشلۇق خادىملار تېزلىك بىلەن چېكىنىشى كېرەك دېيىلدى. 6-ئاينىڭ 20-كۈنىدىكى ئۇقتۇرۇش تەلەپپۇزىدا ئىمكانقەدەر ئافغانىستاندىن بۇرۇنراق ئايرىلىش كېرەك دېيىلدى. ئەمدىلىكتە بولسا جۇڭگولۇق خادىملار ئافغانىستاندىن ناھايىتى تېز ئايرىلىشى كېرەك، چېكىنىشى كېرەك دېيىلدى. ئافغانىستاننىڭ ئىككىنچى قول رەھبىرى غەنى بۇرادەرنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى بىلەنلا ئالەمشۇمۇل ئۆزگىرىش ھاسىل بولدى، دەپ كۆرسەتتى جۇڭگونىڭ دۇۋى تور بېتى. ئېتىراپ قىلىشىمىز كېرەككى، ئافغانىستاننىڭ ئومۇميۈزلۈك ئۇرۇش قالايمىقانچىلىقىغا كىرىپ قېلىشىنى خالىمايدىغان جۇڭگو، كۆرەڭلار، مۇنداق گەپ باركەن، 6-، 7-ئايلار ئارىلىقىدا ئافغانىستاندا ھەر قايسى تەرەپلەرگە دىپلوماتىك ھەرىكەتلەر بىلەن ئارىلاشتى. بېيجىڭ قوراللىق شەكىلدە ئافغانىستاندا ھەر قانداق ھۆكۈمەتنىڭ قۇرۇلۇشىنى قوللىمايدىغانلىقىنى چاقىرىق كەلدى. قاراڭ، خىتاي دىپلوماتىيەسىگە دىققەت قىلىڭ. نىقاب ۋە پەدەز قانداق بولىدۇ، قاراپ تۇرۇڭ، ۋەتەنداش. لېكىن بۇ چاقىرىقنىڭ نەتىجىگە كۆرسىتىدىغان تەسىرى چەكلىك بولدى. تالىباننىڭ ھۇجۇمى توختاپ قالمىدى. ئافغانىستان ھۆكۈمەت دائىرىلىرى بىر تەرەپتىن تالىبان بىلەن تىنچلىق سۆھبىتىگە ئولتۇرۇپ، يەنە بىر تەرەپتىن ئومۇميۈزلۈك ھۇجۇم قوزغىدى. لېكىن ھەر قايسى جايلاردا مەغلۇپ بولۇشقا باشلىدى. BBCنىڭ مۇخبىرى دانىش سىدىق مۇشۇ ئۇرۇش قالايمىقانچىلىقىدا يېقىندا ۋاپات بولدى. 7-ئاينىڭ 28-كۈنى كابۇل دائىرىلىرى ئومۇميۈزلۈك ھۇجۇمغا ئۆتۈپ، 4 كۈندىن كېيىن ئافغانىستان تالىبانلار سىياسىي كومىتېتىنىڭ مەسئۇلى بۇرادەر، دىنىي ئىشلار كومىتېتى ۋە تەشۋىقات تەرغىبات كومىتېتىنىڭ رەھبەرلىرى قاتارلىق كىشىلەرنى، ئەمەلدارلارنى يېتەكلەپ، جۇڭگونىڭ تيەنجىن شەھىرىگە يېتىپ كەلدى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان ئولتۇرغان ئورۇندۇقتا، ئۈستەلدە ئولتۇرۇپ، مىنىستىر ۋاڭ يى بىلەن سۆھبەتلەشتى. كۆردىڭىزمۇ خىتاينىڭ سۇيىقەستىنى؟ سەن تالىباننىڭ باشلىقلىرىنى تيەنجىنگە باشلاپ كەلدىڭ. يېقىندىلا تيەنجىن سۆھبىتىنى ئاخىرلاشتۇرغان مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان ئولتۇرغان ئورۇندۇققا تالىباننى ئولتۇرغۇزدۇڭ. مەقسىتىڭ نېمە؟ جۇڭگولۇق ئەپەندىلەر، مەقسىتىڭلار نېمە؟ تالىبان ھازىر ئاساسلىق سىياسىي ئېقىمغا ئايلاندى. 7-ئاينىڭ 28-كۈنى مىنىستىر ۋاڭ يى شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دەيدىغان ئەسلا مەۋجۇت بولمىغان بىر تەشكىلاتنىڭ ئىسمىنى يەنە تىلغا ئېلىپ، سىياسىي ئويۇن ئوينىغاندا، بۇرادەر نېمە دەپ جاۋاب بەردى؟ ئۇيغۇرىستان ئۇيغۇر بۆلگۈنچىلىرىگە ئافغانىستاندىن ئورۇن بەرمەيمىز، ئۇلارنى ئەمدى قايتا قوبۇل قىلمايمىز، دەپ جاۋاب بەردى، ۋەتەنداش.